يا رسول الله. اوهان به گڏجي پڙهايو الصلوة والسلام عليک يا رسول الله وعلي آلک واصحابک يا رحمة للعالمين. اوهان سڀني خوش نصيبن کي مبارڪباد ٿو ڏيان جو اوهان اڄ مٺڙي محبوب جي ميلاد شريف جي خوشي واري ريليء ۾ شامل ٿيا آهيو. محبوب جي ميلاد شريف جي ريلي يا جهنڊا کڻڻ يا نعرا هڻڻ يا سرڪار تي صلات پڙهڻ ڪا بدعت ناهي، ڪو حرام ناهي. رسول الله صلي الله عليه وسلم جي امڙ سائڻ سيده آمنه سائڻ رضي الله تعالٰي عنها فرمايو ته جنهن رات جنهن مهل ۾ منهنجا محبوب ٻچا منهنجي پاڪ پيٽ مان دنيا ۾ تشريف وٺي پئي آيا ته مصطفيٰ ڪريم جي امڙ فرمايو ته مون ڏٺو آسمان کان ڪجهه ملائڪ لٿا جن جي هٿن ۾ جهنڊا ها، مصطفيٰ جي امڙ فرمايو ته اهي منهنجي ٻچي محمد ڪريم تي صلات پڙهي رهيا هيا. امڙ فرمايو ته انهن مان هڪڙو جهنڊو انهن ملائڪن مشرق ۾ هنيو، هڪڙو جهنڊو دنيا جي مغرب ۾.